كومپارتىيەسى 1921-يىلى 7-ئاينىڭ 1-كۈنى لى داجاۋ تەرىپىدىن خىتاينىڭ شاڭخەي شەھىرىدە قۇرۇلغان بولۇپ، بۇ يىل 7-ئاينىڭ 1-كۈنى پارتىيە قۇرۇلغانلىقىنىڭ 100 يىللىق مۇناسىۋىتى بىلەن خىتاينىڭ ھەر قايسى شەھەرلىرىدە تەبرىكلەش پائالىيىتى ئۆتكۈزۈلىدۇ. خىتاي كومپارتىيەسى بۇ 100 يىل ئىچىدە شەرقىي تۈركىستان، ئىچكى موڭغۇلىيە، تىبەت ۋە مانجۇرىيە قاتارلىق دۆلەتلەرنى ئىشغال قىلىۋېلىپلا قالماستىن، 1927-يىلىدىن 1949-يىلغا داۋاملاشقان ئىچكى ئۇرۇش، 1950-يىلىدىن 1953-يىلغىچە داۋاملاشقان چاۋشيەن ئۇرۇشى، 1969-يىلى خىتاي سوۋېت ئىتتىپاقى چېگرا توقۇنۇشى، 1955-يىلىدىن 1975-يىللىرى ۋيېتنام ئۇرۇشى، 1962-يىلدىكى خىتاي ھىندىستان ئۇرۇشى قاتارلىق جەمئىي 6 مىليوندىن ئارتۇق ئادەمنىڭ ئۆلۈشىنى كەلتۈرۈپ چىقارغان ئۇرۇش ۋە توقۇنۇشلارغا ئاكتىپ قاتناشتى ۋە جىنايەت شېرىكى بولدى. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ۋە خىتاي شەھەرلىرىدە 1949-يىلىدىن 1976-يىلغىچە بولغان ئارىلىقتا ماۋزېدۇڭ باشچىلىقىدىكى جاللات كوممۇنىستلار 80 مىليوندىن ئارتۇق بىگۇناھ پۇقرالارنى ھەر خىل سەۋەبلەر بىلەن ئۆلتۈردى. كومپارتىيە تەرىپىدىن ئۆلتۈرۈلگەنلەرنىڭ ئومۇمىي سانى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا قازا قىلغانلارنىڭ ئومۇمىي سانىدىنمۇ ئېشىپ كەتتى. خىتاي كومپارتىيەسى 1949-يىلى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن بۇيان، ئۇ يەردە ياشاۋاتقان ئۇ تۇپراقلارنىڭ ئەسىل ئىگىسى بولغان ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەك قاتارلىق تۈرك مىللەتلەرنىڭ دىنىي ئېتىقادى، مىللىي مەدەنىيىتى ۋە كىملىكىگە ئېغىر زىيان يەتكۈزدى. مىليونلىغان شەرقىي تۈركىستانلىقنى قىرغىن قىلىش ئارقىلىق ئۇلارنىڭ كىملىكىنى يوقاتماقچى بولدى. 1957-يىلى يەرلىك مىللەتچىلىككە قارشى ئۇرۇشتا، 1966-يىلى ئاتالمىش مەدەنىيەت فون ئىنقىلابى ۋە 2014-يىللىرىدىكى تازىلاش ھەرىكەتلىرىدە تېررورلۇققا قارشى تۇرۇشنى باھانە قىلىپ، مىڭلىغان بىگۇناھ كىشىلەرنى ئۆلتۈرۈش بىلەن بىللە، شەرقىي تۈركىستاندىكى نەچچە مىڭ يىللىق مىللىي مەدەنىيەت ۋە مەدەنىيەت يادىكارلىقلىرىمىزنى ئېغىر بۇزغۇنچىلىققا ئۇچراتتى. يۇقىرىدا تىلغا ئېلىنغان جىنايەتلەرنى سادىر قىلغان خىتاي كوممۇنىستلىرى 2013-يىلى بىر بەلباغ، بىر يول قۇرۇلۇشىنى دۇنياغا ئېچىلىشنىڭ باشلىنىشى دەپ جاكارلىدى ۋە بۇنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ئاسسىمىلياتسىيە قىلىش، خىتايلاشتۇرۇش ۋە شەرقىي تۈركىستان خەلقىنى تۈپ يىلتىزىدىن يوقىتىش ئۈچۈن جازا لاگېرىنى قۇردى. قوشماق ئائىلە تۈرىنى يولغا قويدى. بالىلارنى ئائىلە سۆيگۈسىدىن مەھرۇم قىلدى. مىڭلىغان شەرقىي تۈركىستان ئاياللىرىنى مەجبۇرىي تۇغماس قىلدى. بۇنىڭ بىلەن يېقىنقى 2 يىل ئىچىدە شەرقىي تۈركىستان نوپۇسى 2 مىليوندىن ئارتۇق ئازىيىپ كەتتى. خىتاينىڭ بۇ قەبىھ ھەرىكەتلىرى خەلقئارا جەمئىيەتتە كۈچلۈك قارشىلىق پەيدا قىلىش نەتىجىسىدە، ئامېرىكا، ئەنگلىيە، چېخ، كانادا، گوللاندىيە، گېرمانىيە، لىۋاتىيە، بېلگىيە قاتارلىق دۆلەتلەر شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن پاجىئەلەرنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلدى. خىتاي بۇ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرنى شەرقىي تۈركىستاننى يوقىتىشنىڭ ئاخىرقى ھەرىكىتى دەپ گۇمان قىلماقتا. لېكىن 40 ئەسىرلىك مەدەنىيەت تارىخىدا خىتايغا باش ئەگمىگەن شەرقىي تۈركىستان خەلقى داۋاملىق خىتايغا قارشى تۇرىدۇ ۋە پۈتۈنلەي مۇستەقىل دۆلەت قۇرۇش ئىرادىسىنى جاكارلايدۇ. بىز شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى بولۇش سۈپىتىمىز بىلەن خەلقئارا جەمئىيەتنى خىتاي ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى جىددىي توختىتىشقا بېسىم ئىشلىتىشنى تەلەپ قىلىش بىلەن بىللە، ئىسلام دۇنياسىنى ھەققانىيەت تەرەپتە تۇرۇشقا چاقىرىق قىلىمىز. شۇنداقلا شەرقىي تۈركىستان خەلقىنى خىتايغا قارشى كۈرەشتە يالغۇز قويماسلىق بىلەن بىللە، رەھىمسىز خىتاينى بايقوت قىلىش ئارقىلىق ئىنسانلارنىڭ ئىززەت-ھۆرمىتىنى ساقلاش ۋە بۇ زۇلۇمغا قەتئىيلىك بىلەن قارشى تۇرۇشقا دەۋەت قىلىمىز. ھۆرمەت بىلەن، شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى.